Bismillahirrahmanirrahim. Faide. Matne vira newre. Ew ko gotu qale fi şerhi Fawatih Rahmut bi alek neviye ne awe newre. Ne Ebu Talib Mekke. Ebu Talib Mekke Qutul Qulub. Bi wê qarıştırmış kiribû. Me dersê de gotu belki Ebu Talib ne Ebu Talib. Ebu Talib Mekke alek neviye. Nizamuddin. Faidetun hadi faide. La budde lil müzekki en yekune adlen. Gere müzekki adil be. E teskiyet ken be filan kes sıkate dabte gere adil be. Arifen bi esbabil cerhi ve ta'dil. Gere sebebi cerh ve ta'dil zan be. Ve en yekune munsifen gere insafli be. Nasihen gere dürüst be. La en yekune mutaassiben gere mesela ehli asabiyeti be. Yani vaka mesela taassuj mezhebi ukhra yaş fikir mikra ukhra bke. Ve mu'ceben bi nefsi xu beğenmiş bke. Ne var ya? Razi be. Fe innehu la i'tada bi kavli mutaassib. İnsan mutaassib ihsibab gotawi tüne. كما قدح الدار قطني في الإمام الهمام أبي حنيفة رضي الله عنه بأنه ضعيف في الحديث. بس الدار قطني راوي في إمام مزن، همام مزن يعني أبو حنيفة، قلت حديث ضعيفة، يعني حديث ضعيف ضعيف يا شيخ، قلت حديث ضعيفة. Halbuki du da hadis firavne bûbûn. Pir top nebûbûn. Ne ku daif el hadisê da. Wextî werê bû. Yani pir top nebû, şêk giştî bêzan bû, ticaretê meşgul dibû. Dedi işi işi ew ayrı şey bû. وأي شناعة فوق هذا؟ شوف تشكي شنيعة الشيء. فإنه يعني أبا حنيفة إمام ورع تقي نقي. إمام أبو حنيفة إمام كي يعني انتقاتلية، يعني ولا حد كسا صوفيا صوفي بل انتقاتلي بنو مجوانا ورد بيش. تقي أهل تقوايا نقية تميزة خايف من الله تعالى خدا ترسه ولو كرامات شهيرة مشهورة كرامته مشهورة فبأي شيء يتطرق إليه ضعف. يعني بتش ضعفتي أو تشبالي. فتارة يقولون جاند بي إنه كان مشتغلا بالفقه. بش فقه مشغول بو. يعني فلا خبرة له بالحديث حسين نظام بو. انظر بالإنصاف بالإنصاف ميزاك أي قبح فيما قالوا. قبحتي تشيكت بيش قبيحة. بل الفقيه أولى بأن يؤخذ الحديث منه. يعني يكي فقيه حديث بيجي نابه كيماي. يعني إيه فقيه ده أو كما حديث بيجي ده ده تشيتره. أي لأنه يبني عليه حكما شرعيا. شو حكم شرعي سر حديث بنات كه. فلا بد من ثبوت جالك قرش مش بك اعتقاد كه. لو مثلا كي مثلا الجامعة حنيفية إنك خير شرط حديث صحيح لازم الجمال هنا. يعني شيء شرط زيادة بحدثة إلى وكلنا. وتارة يقول جراد به إنه لم يلاقي قيمة الحديث بإمام حديث نديتيه، إنما أخذ من حماد رضي الله تعالى عنه حماد تنيجتيه، وهذا أيضا باطل. أجل ناصر فإنه روى عن كثير من الأئمة. اشكالك إمام روايات كالإمام محمد الباقر والأعمش وغيرهما. نوري شوف أنا روايات كيف أن حمادا كان يعاني لأن حال وتدرك عمازجي حمازجي تمام حماد خوجيوية أو جي راقع علم تجي علم يعني. فالأخذ منه أغناه عن الأخذ من خير، بلكي جسنا احتياج الخير يشتي. وهذا أيضا آية ورعي وكمال علمي وتقواه. أفجد نشانة آية معنى نشان نشانة أووية دقاطاوية وتمامون علمية وتقوية، فإنه لم يكثر الأساتذة. مثلا خوجا برنكرية لئلا تتكثر الحقوق فيخاف عجزه عن إيفائها. جبوك حق سري برشي أو جي بترسك مثلا عاجز ببينه شي حقي وان بينه جي وتبرا خوجين برنبن. طبعا أو صوم برنوه يعني صوم بشكل نبر. بس تام بيجي إمامك وهاي چهار بين ضحاوه بيجي يعني بيجي مثلا معناه كنت بيجي ضعيف بود حديث ده يعني ضعيف يعني حديث كيم بيشبونه که تمام. يعني كده بيا قبول كن چونکی وقتی ویدا دواوین حدیث چه نبود بر. يعني ياسكري هبون هندك بود. اما بيجي مثلا ضعيفه يعني معناه که حدیث مشغول نبيه ويا مثلا حديثها شفتنا او او يانشه چونکی تقيب ونقيب يعني راس حقيقة وتارة يقولون جاند بيجن إنه كان من أصحاب القياس والرأي. بأصحاب القياس والرأي. راسه قياس عملت كي رأي عملت كي چونكي جبوك مع زمي أوجي هندك جشتونكي وقالك مش سنة احتياج بالقياس والرأي هبو. وكان لا عمل بالحديث. عمل أفيانا يانشه أفيانا ورأيه نكو عمل بحديث نذكر جيك مثلا ناس نديتنا قياس يذكر. حتى وضع أبو بكر بن أبي شيبة رحمه الله في كتابه المصنف. مصنف ابن أبي شيبة جمع هي يقول دانية باب بابك الرد عليه. باب رد سر أبو حنيفة. وترجم باب الرد على أبي حنيفة. باشقاوي أفه باشق. يعني أو سريوي أفه. باب رد سر أبو حنيفة. وهذا أيضا من التعصب وإيش تعصبه؟ يعني عليه دبر تشتغله ابن أبي شيبة. فما يقول الحقيقة هذا قبل داني ما نكره. ثم ذكر في شرح المذكور نبذة فيها مثال العجب. Ya di vê şerhê de dige nebzekî ku tê de yan cî ecêbê. Tamam. وذلك أن أبا حنيفة رضي الله عنه قال يعني أوجد بيجي مثلا أبو حنيفة قوتيه ما جاء رسول الله صلى الله عليه وسلم فبالرأس والعين. Tamam. Çiye ku ji Resulullah were ser serê me û çavê me. Wa ma ce'ala ashabî fela etruku. Ê sahabiya ji were em wî jî terk nakin. Wa lem yuxassis bil qiyas wela bi xebil wahid amel kitab. Ne were? He? Ja bes texsîs neke bi qiyas û bi xebera wahid amê kitabê Quranê ayetî. Wa lem ya'mel bi salih mursele. Masalih mursele amel nekiriye. Wa qebile el merasile wa amile biha. Ne were mesela mursela qebûl kiriye û wan amel kiriye weqed hedisê mursela weqed xalefe Şafî fî zalike werê nekiriye we lem yet'anû fî bel qebilû zalike minhu radiyallahu anhum ecmeîn û ta'an têya nekirine û jê qebûl kirine. Ne were radiyallahu anhum. Yani xulase yani dibêt Şêx Eqîl gotine suma qal wel heq. Yeah. ذكر والحق. ثم قال والحق أن الأقوال التي صدرت عنه في حق الإمام أبي الهمام مقتدى الأنام كلها صدرت من التعصب. قلت يا حق أوى قولي صادر بونه عنهم يعني جوانا حق إمام مزن مقتدى الأنام يعني پیشکشی إنسانا أف أقوال كلها صدرت من التعصب. تعصب إيش يقول؟ لا تستحق من يلتفت إليها نا يعني أو ننا مرف بدوان ولا ينطفئ نور الله بأفواههم نور خدا بدوي وناطفه فاحفظ وتثبت فيا أزبر بك أو فيا يعني أو باش بك وسبب وقوعهم في هذا الأمر الفظيع تاوي سبب أبو حنيفة خبر دارك كتنا في شيء مزن أنهم كانوا سيء الحفظ. حفظ إيوان فهم. فهم ضعيف بو. يخدمون ظواهر ألفاظ الحديث ده في بيتر ظاهري لفظ الحديث رخص ما تكرن ولا يرمون فهم بواطن معاني. قصد نذكر لا يرومون رام يرومون. فهم هندري معانيها. فضلا عن المعاني دقيقة زيدي معاني دقيق. إنجا التي تعجز عنها أفهام متوسطين يعني إيكو إنسان أورتبلة نكار فهم بك. وكان هذا النحرير الإمام المازن الإمام مؤيدا بتأييد الإلهي. تخاطب دستكر مدستكا اشترف بعالمي متعمقا في بحار المعاني كوربو بحر المعاني هذا. شو قاسي جا وان وقت نكار بوشيكه جا ليه احتراز كر. مفهوم؟ أو قد أو نقل قواني يمكن. فاتح رحمه الله شرحه جوجتي أنا قد جوجتي يعني أو شرح قد أو كان شرح در باسبور بحث كل بوكا بحث كده بحث كده تمام. يعني أو مسألة أو جبي نقل كده أو واني حقي أبو حنيفة وشي خبر دانه يا. وينقل لهم أنسون جو قديا تمام. يعني شرح قد يعني. وجاء في كتاب الرفع والتكميل وده هاتي الإمام المحدث الشيخ عبد الحي اللكنوي. الرفع والتكميل عبد الحي اللكنوي في في أبي حنيفة حقي أبي حنيفة ده. وقال الإمام علي بن المديني، علي بن المديني قوتية أبو حنيفة روى عنه الثوري وابن المبارك وحماد بن زيد وهشام وعباد بن العوام ووكيع وجعفر بن عون وهو ثقة. أنا تفجر روايات كده وثقته لا بأس به. زراتياتنا وكان شعبة حسن الرأي فيه. شعبة حقيقي ده أواوي يعني فكراوي حقيقي ده خوش. وقال يحيى بن معين أصحابنا يفرطون في أبي حنيفة وأصحابه. وتي هفالي ما يعني تقصيراتين كنت حقي أبو حنيفة ووالده. فقيل لو كان يكذب قال لا. بيجي قلت من دروات كده قال لا. فالطعن الناشئ. An asabiyetî xilafiyatîl mezahib ew te'na yanî ku hev ew dikin, dinerxînin. Ji asabiyeta xilafî yanî ixtilafa mezheba la ibrete bî. İtibar pê tune wela te'tîre etkiya wî jî tune kema enne te'ne naşi an ixtilafî fî mezahib wel meşarib sunniyetî ennebewiyetî la itibare bî. Kema enne te'ne. Newere aqê waw tune be aqê waw heye. Kema we enne te'ne. Yani tine buna az başlık. كما وأن طعن ناشئ عن اختلاف المفاهيم تجو فهمي اختلاف شيء المشربة دا السنية في المشارب السنية النبوية نوري لا اعتبار به اختلاف هذا شيء طعن اختلاف هذا شيء أو شيء أو تيتو. Yani ta'na ji bo ewa ilmê bê kirin tespîta ilmê me rabe pê ew bike me yani rast ew waqe çi be gel me vêya bêje pratîk çi be gel me vêya bêje. Me herin. Bes. He? Tu zanî. Tehemmül hedîs û edao. Girtina hedîsê û dana wê. Me tehemmül bikire eda bide. Şurût tehemmül sestê girtinê, şurût tehemmül hedîs lem yeşterit cumhurul muhaddisîn li sihhetî tehemmül hedîsî el bulûxe. Şert nekirine pirê muhedisa ji bo ku meriv karibe hesêb bike gere meriv balix be na. Wextê girtinê dikarî piçûkî jî bigirî. Loma mesela dibê kuntu gulamen. Wexta were ku dibe wê çaxê girtiye. Ema wextê bide gere aqil û balix be. Welel îslam îslamê şert nekirine. Welel edalet edaletê şert nekirine. Çünkü wextê ku dibêje önemli ye. Wextê zaten piştê ku wextê ku go Müslüman be û adil be û balix be ji xwe nikare derewa bike. Wextê ku behsa xwe ya bêje di wextê hê Müslüman nebûm rasta we re got, demek emînekî ku dibêje. Bel sehhehu tehemle segîr wel fasik wel kafir gotina sehîh e, sehîh kirine ku ê biçûk jî bigire, ê fasik jî, ê kafir jî îza eddew ma hemelû ba'de bulûxî wel îslamî wel edale. Wextê ya bidin, tiştê ku girtine eda bikin bidin, piştê ku balix bûn, piştê Müslüman bûn, piştê edale adil bûn. Weqed men'a qewmin qebûla rîwayetî ma tehemelehu sebî. Hînka men'a kiriye, gotiye ê ku bi sebî girtibe rîwayeta wî qebûl nabe. We xeta'ehu bil cumhur, cumhur gotiye ne rast e. Yanî wextê ku mezin bû got manayê demek bîra wî daye. Caran tiştê biçûkî hene weka mezayî bîra me vedane. We stedelle cumhur ala sihhetî tehemulî segîr, ca delîla xwe aniye cumhur ser sihheta ku sehîhe ê segîr bigire, Hedîsê jî bigire ji Resûlullah, bi enne cemahîrel muslimîn qebîlû rîwayeta ehdasî sehabe, dibê yanî pir yanî toplumê muslimana qebûl kirine rîwayeta sehabiyê biçûk, ehdas yanî biçûk. Kel Hesen wel Huseyn we Ebdullah bin Zubeyr we Îbn Ebbas we Nu'man bin Beşîr vana tev hal bûn ki wextê Resûlullah biçûk bûn. We Sa'd bin Yezîd wel Miswer bin Mexreme we geyrihim radiyallahu anhum. Min geyrî ferqîn beyne ma tehemelû halete siger ew ba'del bulûg. Firqê nexistine nabeyna çiyê ku di halê biçûkî de girtine çiyê di halê Piştê dobûnê, balabûnê girtine. Ve kedalike kane ehlul ilm yuhdirune sibyan mecalisel hedîs. Ehlê ilmê zarokan dibirin meclisê hedîsê ve ehtedune bi riwayetin ba'del bulûg. Piştê bulûxê ji riwayeta wan jî îhtîbar danê. Kema stedelu ala sihhetî tehemmul kafir, çawa mesela delîl anîne ser ku sehîh e kafir yek tişkî ji Resûlullah bigire, îda edda ba'del îslam, wextê piştê îslamê bêje tabî, ji delîl bi çi anîne? Bi hedîsî Cubeyr bin Mut'im radiyallahu anhu el mutefeq aleyh mesela hedîsa Cubeyrê ku îttifaq serê heye ser hedîsa wî ennehu mutefeq aleyh Buxarî Muslim dê riwayet kiriye ennehu semi'a nebiyye sallallahu aleyhi ve sellem yeqra'u fil mexrib bi tur dibê wextê hê ne Müslüman bû Resûlullah Mekkê mexrib tur dixwend ve kane qed cae fi fîdayê esra Bedr ha demekî hatibû Medînê dibê ez hatibûm ji bo fidya esîrê Bedrê Qeble en yusîbe berî Müslüman fe dibê bibî Resulullah bê bêje pişta rê riwayet ke dibê wê çaxê min dî Resulullah di mexribê de tur dixwe. Ve fi riwayetin Buxarî ve zalike ewwelu ma weqara el îmanu fi qelbî. Riwayeta Buxarî gotiye viya îlk îman qelbê min de cî ketiye. Ve îza kane tehemmül kafirî meqbûlen îza edda ma tehemmelu ba'de el îslam. Wextê tehemmula kafirê girtina kafir yanî ku ji Resulullah bigire meqbûl be wextê ku eda bike tiştê ku girtiye piştî îslamê qubîla ma tehemmeluhul fasiq Yek fasiq girtibe tê qebûlkirin îda edda û ba'del edale. Wextê piştê tobe kir û baş bû û eda kir ji xeyekî re ku min ba min ewla gere viya daha daha ew be daha daha fe. Mefhûm? Em ê biqedîn viya. Es-sinnu lletî yuqbelu fîha tehemmulu sebî. Sala, sala ku tê tê qebûlkirin tehemmula sebî. Yanî mesele temam tehemmula wî meqbûl de îca belî û çîkî heye bûya îxtîlaf kirine. Îxtelefe el-ulemau fî sinni lletî yasluhu fîha sebîlu tehemmul. Îxtîlaf kirine di wê sala ku mesele zarok kare tehemmulê bike. ويعتبر سماعه فيها صحيح وسماعه صحيح به. فنقل القاضي عياض رحمه الله أن أهل الصنعة حددوا أول زمن يصح فيها السماع ب5 سنين. بأهل صنعة حديثة أو كرنا يعني سينور دانينه أول زمان صحيبتها السماع ب5 سال كنت 5 سالي بقرا صاروا. قال ابن الصلاح وعلى هذا استقر العمل بين أهل الحديث كنت سرفياجي قرتيه فيكتبون لابن 50 فصاعدا مثلا كنت 5 سالي بوزيدي 5 سالي بك حديث ياسكر بشتي كنت بشتي مزبوك ها ياسكر تقول سبعة. وإن لم يبلغ 50 كنات نب صالي قرتبه تقول حضره أو أحضره حاضر بيج حاضر كده تمام. ياجي مسألة تقول كان تقول فيا تقول كان خمس إن 5 سنين فسمع الحديث. بالضبط ما قبول تياوي ده ده قلب شيء في بلس. يعني وقت مثلا جي بين بين سمع demek سمع قبول كجيرا وقت بالغ بوغو demek سمع. وحجة في ذلك دليل ما رواه البخاري وغيره من حديث محمود بن ربيع رضي الله عنه. أو شيء البخاري وخير روايات كنا قلت جي حديثة أو محمود بن ربيع قلت عقلت من النبي صلى الله عليه وسلم تبلا من رسول الله مجة مجها في وجهي من دلو ميزة. تبي هو يعني قل كل كي آف آف سرمش دل جدل وكي قلت آف سرمن وأنا ابن 5 سنين بحنا كوكية أز 5 سالي. وبوب عليه البخاري متى يسوع سمع مثل جاك يا باب جا. قلت سمع صحيح صحيح و demek vay hatiye bir ay 5 sali bu. Demek hiç 5 sali pefte kabul be. وقال بعضهم قلت إذا كان ابن 4 سنين قلت 4 سالي. وقال بعضهم 10 سنين قلت 10 سالي. قال النووي بن الصلاح وقلت وصاو اعتبار التمييز يعني أنا زارو دقشت من ورا صلاة. قلت ارتشاش بقتنه يعني فإن فهم الخطاب ورد الجواب كان مميزا صحيح السماع. اگر مثلا خبردان فهم بك جواب کار بده او مميزه وخبردان صحيح. وان لم يبلغ 5 برنا 5 سالي بيش والا فلا دواري او نابه نواري سماع الناس صحيحه وان كان ابن 50 قاضي برا 5 سالي بل ابن 50 قاضي برا 5 سالي بيش وقت فهم لك فهم لا هذا كيف اكشف. وقال القسطلاني في كتاب المنهج قوتيه مختار المصطلح هو التحقيق والمذهب الصحيح. قلت شيء مصطلح اختيار کی اساس تحقیق اول مذهب صحیح اول نه بالیه کو چاره یا پنج بالیه ورا زارو کا دگشت به. این که 5 سالی تمیز آوان چید به این که حتی 10 سالی تمیز آوان چید به ورا زکایل ورا دگشت بس. بس. واخر دعوانا الحمد لله رب العالمين. طرق تحمل الحديث.